taagsana walaa ki caawo gabadha waxa kasoo dhigay taa arki laha caawo ilaahay baa ugu sayay ilaahay awada ku cilna ilaahay baa wallahi ilaahay oo kaasan ugu soo fasixin assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh wa in salaamina dhamaan gudahan inta ku taxan hawadeena channel sagal soomaali official iyo feminist sagal caaw feminist sagal waxaan Masha Allah in fadlan hadii aad hore ino la joogtay muqaalkan like saar hadii aad nagu cusubtahay channelka subscribe saar si aad wixii ku soo dhaca ay ku soo gaare Masha Allah caawo waxa weeye waa wiilkiini waa gabadhiini waa boqorkiini waa boqoradiini deelama soo koobi karo halkaan waxa uga mahadcelinayna dhamaan asxaabta nagu cusub oo mar dhaw nagu soo biirtay waxaan leenahay subscribe code aan aragnay qalbi furan ku soo dhawaada salaama assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh amar la wad leeyahay salaamaya inta hore inoo la joogtay ee dadka sharafta badan ahaan maxaan leenahay هذا المجراني عما انت كهلي فحال قعدت واقول فوف صحيح قاعد السلام يا سفيع اه مركه وحا ويان هدي الهي اذنه حاجتي حاجتي جدا ايانتا اسدو ايانتا بلدك ما في عناي بلدك مو ولا سر ايانتا الهي شرتيس اه انا هرير مري وحاوي كلي هولو بدن با لا سلدح مريو waxna kamin suun bay ahaayeen waa soo socdaan ba la yeeyo wala isugu hanjabeeyo waxna hor dhacbay u dhaceen oo hanjabaad kulun hawla kale aan garaneyn oo de Soomaalida abi isirtoonaba ayse u lahayn dhaqan muslimna aan ahayn dhaqan Soomaaliyeedna aan ahayn ba waayaha socday ilaahay naga kuriyay balse waxaan leeyahay labada dhinacba waan la hadlayaa waxaan leeyahay kan faafinaya xumaanta miyaysan gabar kula dhalan miyaysan hooyo ku dhalin miyaadan gabar u dhex ku dhaxayn oo aad guursanin yaa sidee ku keentay inaad gabar damir xumidaada sidee ku keentay gabar walaashaa muslimad ah Soomaaliyeed ah dhiig kula wadaag diir kula wadaagta in aad ceebteeda faafis taas waxaan leeyahay iga dhex gelin waa qalad waxa aan leeyahay ilaahay haqa hadii inta soorta koow kuwa faafinaya xumaanta waxa ay soo haray kuwa laga faafinay kuwa laga faafinayna waxaan leeyahay dhaqankeena ma ahayn gabadhu intay meel istaagto in ay ayadoo de isduubto dhaqan waxa ay ku kaceen dhaqan umaan lahayn diiniyan wala Soomaali dhaqankeed midnaba ma ahayn waxaan leeyahay ayaguna ilaahay ka baq oo ilaahay u dhawaada oo aaladan waa lagu waashaayay ha isku badinina taawashadeeda iyo isticmaalkeeda intaba maya dad badan baa sidoo soo horay ka dhex kala isticmaala ha dad badan wareeg ha sharaf wareeg anaga hadda qoys ahaan waa isticmaalaa qoysas kale oo qurux badan waa isticmaalaan gabdh kale oo xijaabar oo single ah waa isticmaalaan laakiin baashu sad oo isticmaashaan ma isticmaalaan waxaan idin leeyahay ayaga tixgelinay waxaan leeyahay dumaro ilaahay ka baqa oo ilaahay u laabta oo ilaahay u toobad keena oo xagga ilaahay u dhawaada fidnadu waa badatay dumarka kaliya ma ahe waa dumarka dumar maxaa qaawiyay gabadha yaa soo xad yaa xoogay may maqo waa xanaaqsanahay yaa haystay meel baa lagu haystay gabadha sidoo horta waraan ku sheegaa boo warka ayga dhexgelina waa waxaan maqli jiray wixii xun ba xawaale wixii xun ba ragaalmiya ma gabadhu yaa qaawiyay wallahi waa la kacsay maya ayga qaawiyay سيك مقربه ما قاوسين والله رقوه توكو والله واد قاوسين دمرو رقوه توكو كلت فسكو توكا واسكيه ميك رجال هدا دهيد اغتك او اد وجهك كل تستوكاتك يا لسن تو مي اذر ماشي ما كبدها عنان ليس متدك وحبه ان واد شقنا انا وحا عنان يا وقدن قنيا وقدن قنيا قبر وائل دلت وا وان وان دلي وا اي دخداي وي دشاي اه صح fiir hadaba warba ku sheegay asadu warba ku sheegay ee horta ah sheeydaan wax la dhaha jira adowey haaj istijiya qiimaha kaas waxaan aqsanahay wallahi ki caawo gabadha waxa kasoo dhigay taa arki lahaa caawo
إلهي بقى أكسر يلها حوذا كل الله إلهي بقى والله إلهي وكاسان وصافة سحن في إلهي أسدو شاكا كوايا وأنو علوكو جانا تقيمي أرطا أسدو أطاي إذا قيسو هذا إذا كقرر لقلنا يا كبره أنا قيمها بضن أسدها وبحن أسدو إذا جاءني هاي لكن مو حناقة حناقة وحاس كيني مرق وحاس أركين ووصا صيبة لكن ماذا إذا شيقا يا أسد واحد جرى شيطان أرطقفك وحنكو رحي وحافي عمر والبا إنو علماء الحريرو ينت إسلامك وفهن سيني هاي إلهي وكبقو مركو أركا إنو قلطة من ربو إنو نقضو جدك وناكس إنو نقضو أدو وابطان كهو إذا كلا وحاواي قبل هذا قبل أنها تشادية شرف وفنانة ويوتيوبر وقبل وين أو مروعة ما شاء الله وإلهي كرامي وحبا دعيك ربي فوق قفكو وشيطان أنا أمام ملاينا إني شادية وحاس ايكو كعبا شادية وقف وين وقف مسؤولة وقف كرامي سنة لقبير أبورنا يا قبط ناس مرودة وغيرك وبلشادة الصومالية دحل شرفتك لقبير أبورنا يا لقبير أبورنا يا وانا استقتشان كقبير أبورنا وانا كلاحا نوصنينا شادية وحاو كلاحنا هاي سيدة قاعد ودريمي سبحانونك وكولا دريمينا مدام كبر قالي نقطة هاي أبتفتاح وترى أوتشوغا وحاسد تلقى وسينينا وعدو وعدو حاسد واي حاسد كان لو متوتيو لكن أنا مهمة دينا أسد وحاواي إن قبلها إلهي كبقى إن ويلشا صوماليات وحي نقضين هرر حاسد أي نقضين مركا أيوة هرر أبا هرر أركي حاسد أركي حتى إسكوفة سعيد الكون عاش هيجا دحكي لنا أذر وضي عاش هيجا دحكي لنا أذر هرر كان إسكوفة سحي سوكا أذر هيجا دحكي لنا بحاش وطوكا ضيني أيه إذا قيستا مركا وحا وي قبل وحا هرطا نمان كنا وابقال الدين إسلام قال وشاك أنا كنا كنتم بانو نها سيف يعني وحا نو كنتم أنو حينا وحا وي وضعيفين علشان إن آن إذن كير نهاي أو دي حق مسكحيانا تأينا قطو حكمات أيضا نمان كقارب آد سليدا وحيري عاو تمركا كأقلي بضن وحرق وحاس فيري تمركا كأقلي بضن حدنا وحا إلهي وهاف نوغا ديجي باميشة كجرة أدوي مركا قبل دي جعال بي دريميسا حنون دريميسا وحكا لي دريميسا أيضا وحي دريميسو الشيطان شيطان دالي لقا أدي جنية لقا أدي جنية مركا سا شيطان كي رسم قهانا دلق وسود حليل مركزها هو شو نبى وحنا نقدر شيء طعمه معه. هذا أنك ميقا كنتن. هاي نحكي هذا هاي. هذا هاي قد نحكي لنا صومالية وقبل شرف بذا وقبل كرامة بذا. ما شاء الله. قال. ما شاء الله. واحد شرط شنطة فرضة ترانيك شنطة فرضة قبعة مسمنتها. وما هي. دمر وضدكم واسيدا صوت. رج يا دمر ساسا لوسمي هذا عادي فرق سامبل وحنا قصنتا محل حنا قصنتا. نينك وحاسبين وهكا قبني يا ماكا قبني سيدو سوما نعنين كل موت سفيا هادابا وحاة راء رق وناكسن إيا قبل وناكسن ماركا انت يا ريد أو حميد أو نلغو دحابوري وحان لان هاي ما إلهي قلت والاقا قلا وونا وونا عفيا إلهي أنقضا إلهي أنقو كبدان كوين عنب أهنا وحان ليها إلهي إلهي يكوبو غردايو نور حضر الله كاغا إلهي أنقضا إلهي أنك طوبت وفرطت هاي كعمه تاج إلهي كبقى يأسد قبضها مقاعد قبض قبضها كت سكن إيه وورمية وقبض وقبض صومالي هذا كوين عرب ها كوين عرب ولال إلهي الله أبو وحن واقف كعد عيب غلدم وإلهي إلهي الله أبو في دياشي وحي هري أسي هري أسمين جفتي كلا أبو إلهي طوبت كان يا كتاب بوقتها سحر حتى كده بوقتي نوع كلاه هيد والله هذا وقت كفر شرنتي ووجد لا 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 وأركيسة واحد لا لا أنت وبد إلهي وفرنت هاي إلهي الله أبو إلهي وكا أقبل يا أنا قلنا وحنا كلنا هاي إلهي قلبي هكوا قبوجيو كل قبر قبر سوا ماريا ولا شيء ربعته والله وكوا دم قنا يا سيدتي إلا ده لا توكله بانكوا دم قنا يا ولا له هذا قلنا وحنا جربا إن هناك اللي إيمادده وحن أذكر توبت كينتيد وحى هراء أدم سحيد وماشي أذكر سارتيد هراء وسعتيد إلهي هكوا دوري دور أذونا دور أو إلهي أنقه ويلش الصومالية وقبلها دبعت كداي قبلها هو تركيني ودتكيني و مروحة ورنين نصبه نين نصبه والنصب يا نصب الآن معها هوشو أو صومالية مروحة وشيطان نيهو وشيطان وحكبر وحأقوري وشيطان
ما سومالي ملك ركي ما واشتي والله إني سومالي ذو حلوية قال نيك الرجع قبله هضيق قلدت إني وينياني وحشة كلا وحربا والدين تينا أنت هالفرنين وقدره والد كستك قبل هذا حق يقول هذا قبل هذا تيك ويو قبل وراشة تد أركتت قبل وحشة ويعده وهدي وهدو إلى يكون يعني ويني وحوا دمر وأسك قلب جلع وقلب حب حب دمر كوحوا وأسك جلعسي وحليه كتك وقدر قبل قبلها وينية وحشة ويكون الدليل ورد قالن وقب صاحب كتبته وأباي وحنكو ما في عنه كوحن باكو في عن كم وحنية ده وقبلها وحشة ها بدي نلا دلا طيب تريم كرت قالك ولا لي روح عنا قتاين ماركا وحبها حناق الأسد وعاء وبرنامج كان أنت ساق صحر ناشاتي شرف سلام كود بهالكن كسلام سلام يا عبد الفتاح يا ويلكو ذيرك إن شاء الله ما تقولك بقى سلام الله كديق دكتشل قوسيننا دكتشل قوسيننا شاتي وقف قالي أه يا إن أنت كلاش وح أمد بتنيا قبلها نصومالي وح أمد بتنيا وح أنت وحنا شيء ما قال وحنا سلام وإن سلام يا عون سلام عليكم ورحمة الله سلام عليكم ورحمة الله.